مون کي پئسا کپن، پئسا ڏي هاڻي جو هاڻي. پئسا؟ کوڙ پئسا، کوڙ پئسا پنهنجي پٽ لاء. ابا تون ائين ڪر، اها لٺ ٿي هتي رک ۽ آرام سان ويهه، مان توکي پئسا آڻي ٿي ڏيان. ها. ڇا جي لاء ويهان؟ پهريون پئسا کڻي آ، ويهندس ڪونه مان. کڻي ٿي اچان ابا، کڻي ٿي اچان، تڪڙ ڇا جي آ؟ پورا 500 يا به هڪڙو سو مٿي هجي، سمجهي؟ جلدي ڪر. 500 رپيا؟ ها ها. هاڻي هن مان جان ڪيئن ڇڏايان؟ ابا اعتبار ڪرين، نور ڀٽاري سون گهر ۾ رپيو به ڪونهي. هاڻي ائين ٿا ڪيون، ٻئي نادر خان وٽ هلون ٿا، هلي ان کان پئسا وٺي ٿا اچون. نه مان نه، مون کي ڏٽا نه ڏي، مون کي پئسا گهرجن، پئسا. نٽائي بٽائي نه مون سان. مان ڪٿان آڻيان پئسا، ڪو ڪمايان ٿي ڇا؟ تو واري زال کان وٺ، جيڪا اتي ڪمائي به ٿي. ڪٿي آهي پريا؟ اوهان مون کي پريا ڳولي ڏي نه ڀلا. پريا او پريا، او پريا. اچي. ڇا تي گهر مٿي تي کنيو آ؟ اي اي نه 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 ائين نه ڪج ڇورا پرائي ڇوري جو مٿو ڦاٽي پوندو نه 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 ماريس او ڇوري تون ته ڀڄ ڀڄ ڀڄ. مون توبه ڪئي، اسان کي معاف ڪر، اسان ان راڄ وارن جي به چئي ۾ اچي ويا هئاسين، الله ڏسي ٿو. ٺيڪ آهي، مون توهان کي معاف ڪيو، پر مون کي خبر آهي ته توهان مون کي ڪڏهن به معاف نه ڪندؤ. جڏهن به موقعو ملندو ته مون کي مارائي ڇڏيندؤ. نه ميريون، مون کان قسم وٺ، قسم وٺ، مان سڄي زندگي تنهنجي غلام ٿي گذاريندم، سچ ۾. مان ڪوشش ڪري رهي آهيان. الله ڪندو ته جلدي الله سالار جي ضمانت ٿي ويندي. ضمانت ڪيئن ٿيندي ادي؟ صوبيدار چوي ٿو ته ان ادا سالار کي گرفتار ئي ناهي ڪيو. جيڪڏهن توهان کي يقين ناهي ته ڀلي توهان جج کي وٺي اچي ٿاڻي تي ڇاپو هڻايو. اوهو! اهو ته وڏو مشڪل مرحلو ٿي ويو. جيڪڏهن صوبيدار گرفتاري ظاهر نٿو ڪري ته پوء اسان ڪجهه به نٿا ڪري سگهون. ڪجهه ته سالار لاء ڪيو، ڪا ته مدد ڪيو. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾، وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.